بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوست، امید کرینداں سارے ٹھیک ہوسو، اللہ پاک خوش رکھنے تے سلامت ہو۔ اللہ پاک تہاکوں دیرگاہ نہ رکھے اور ایمان دی دولت نال رکھے۔ تاں ایں ٹائم تہاکوں اڄ ہک جیڑھے پاسوں کار آندی پئی ہے، نواں موٹر وے بݨیے۔ تاں نواں موٹر وے، الیکشن کول پہلے موٹر وے دا کم شروع تھیا ہئی تے موٹر وے تیار تھی چکے۔ جاپان کول کاریگر آئے، عام کاریگر ہن نہیں۔ تاں اے موٹر وے تے میرے دوست اتنا بہترین موٹر وے ہے۔ تہاکوں اڄ میں موٹر وے دا سیل کروینا اور کیڑھی جا تے موٹر وے ویندے، کتنے شہر رلدن، تاں سارا تہاکوں ایندا میں شیشہ کر کے ݙکھینداں جو بھئی موٹر وے کتنا بہترین ہے اور کتنے ایندے شہر ہن جیڑھے وݙے وݙے رئیس لوک رہندن، وݙے وݙے جاگیردار رہندن اور وݙے وݙے سردار رہندن۔ تاں اڄ تہاکوں انشاءاللہ ایں روڈ دی زیارت کروینے ہیں۔ تاں اے عام روڈ نہیں، اکھ بھلیسو تے اکھ نوٹیسو، انشاءاللہ تہاکوں اے جیڑھا 15-20 کلومیٹر، 35 کلومیٹر سفر کر کے ویسو، اے سیکنڈاں تھی ویسی۔ تاں اے موٹر وے شروع کریندے ہیں، او موٹر وے شروع کرݨ کول پہلے اے سارے موٹر وے تے اے بندہ ݙٹھے نے، پچھوں آندا پئے ٹرالی دے جو بھئی کوئی ساݙا داݨیاں دا گٹو نہ لہا گھنے، موٹر وے سپیڈ اتنی ہے۔ تاں اے موٹر وے آندا پئے جناب عالی رمک کول، تے رمک کول 25 کلومیٹر ہن جیڑھے ایں موٹر وے دے اتے وݙے وݙے شہر ہن۔ تاں سب کول پہلے ایندے اتے موٹر وے تے آسی سڑا گرا، وت حیات دی جھوک آسی، وت جھوک ماچھاں آسی، وت چڑی بھوار آسی، وت گنجو شریف آسی، کڑی شموزئی آسی، پھتیلی، گڑوالی، منگل، کھوئی بہارا، ڈݨی، پوٹا، جروار، تاں کافی ایندے اتے شہر ہن جیڑھے میں ڳݨا ویندا تاں تساں آکھسو بھئی ایندے اتے کتنے شہر ہن۔ تاں ݙو کھوئیاں ہن، اتنے وݙے وݙے، کھوئی بہارا، کڑی شموزئی، سڑا گرا، ٻہوں وݙے جگیراں دا شہر ہے۔ تے ایں موٹر وے دے تساں سیٹنگ ݙیکھو نا، موٹر وے تاں وی آئی پی موٹر وے ہے۔ جیڑھا آدمی بیمار ہے، او تاں ایں موٹر وے تے تقریباً گھر دے ونڄے تک او موٹر وے تے ونڄے ونڄے نا، اوکوں مر ویسی۔ جو کو بچ ڳئے تاں اوندے جیڑھے ہݙیاں ہن، جو ݙو چار ݙیہاڑاں کھٹڑے توں، جیڑھے اڄ کل اکثر لوک موہریاں دی تکلیف ہے، چیل دی تکلیف ہے، تاں او اوندے ترے چار ݙیہاڑاں اوندا دل نہ آکھسی جو میں اٹھاں تے نماز پڑھاں چا جو ٻیا کوئی کم کراں۔ تاں اے موٹر وے بہترین موٹر وے۔ الیکشن کول پہلے ساکوں آکھیا ڳئے جو بھئی تہاکوں اے موٹر وے بݨا ݙیندے پئے ہیں۔ جیڑھا اے موٹر وے بݨاوݨ والا کاریگر ہئی، او مدینے شریف ڳیا ودا ہئی عمرے تے۔ تاں بھئی انشاءاللہ جیویں عمرہ کر کے آسی، خالص سچا عمرہ کر کے آسی، ایمان دی دولت اچ ہوسی تے فوراً موٹر وے تیار کیتی ویسی۔ او جیلے موٹر وے، او پتہ نہیں مدینہ منورہ اچ یا مکہ مکرمہ شہید تھی ڳئے، کیڑھی وجہ ہے اوندی مشینری نہیں ہے، کیا وجہ ہے؟ میرے پیارے دوست، جیڑھے وعدے کیتے کرو، اوندے تے کلیئر رہے کرو۔ ٹھیکہ تھی ڳئے تے حالے تک ٹھیکیدار کیوں نہیں آیا؟ ساکوں اے سمجھ نہیں آندی۔ اے ݙیکھ سڳدے وے موٹر وے دے تساں حالات۔ ٹھیک ہے، بجری پئی ہے، روڑے پن تھئے، اے رسا اپݨا ہر شے نال ہوندی ہے، نہ اتھاں کوئی پنچر دا نظام ہے، نہ کہیں قسم دا اتھاں اس نظام ہے، ہر بندہ پریشان ہے۔ اے وعدے کر کے تے کیوں بھل ویندن؟ جیلے 5 سالاں آندے اساں ہر آدمی اٹھی پوندے ہیں، بھئی یار ساݙے کول فلاݨا خان آوے، فلاݨا خان آوے، فلاݨا خان آوے۔ تمام دوست کتنے کتنے جیڑھے میں ہݨ نہ چاہواں تے وت میں آپ گندا لڳساں۔ ہر بندہ ایں کوشش کیتی ہے جو بھئی میں جیندی جاہ ہے، جیندی جاہ کونی، اوں خان خوان، مولانا میاں خیل، گنڈا پور، علی امین، شیخ یعقوب، تمام سیاسیاں کوں پروگرام دی دعوتاں گھندن، انہاں کول ٹائم کونی انہاں کوں ݙیوݨ دا۔ تاں میرے دوستو، ایں روڈ بݨاوݨ دی وجہ کول ݙیکھ سڳدے وے، لیکن کیا وجہ ہے؟ کوئی جوں نہیں بھرکدی، نہ روڈ اتھاں ہے، نہ پاݨی صاف پیوݨ دا ہے، نہ کہیں قسم دی ہسپتال ہے۔ کیا وجہ ہے پروآ تحصیل دی؟ پروآ تحصیل، تونسہ تحصیل، اے مکمل جیویں آہدن نا، خدا دے پچھاوڑوں پئے، تے اے ضلع آخر تے پئے تھیا، تے اے صوبہ آخر تے پئے تھیا، تے تحصیل آخر تے پئی ہے۔ انوں پنجاب والے ذلیل ہن، انوں سرحد والے ذلیل ہن، تے چاچے کول پچھدے نے کہ چاچا چا ݙے۔ السلام علیکم استاد صاحب۔ وعلیکم السلام۔ موٹر وے تے ویندا پیا اڄ؟ خیریت ہے؟ میں کہ موٹر وے تے اڄ ویندا پیا کتھاں؟ بس ارادہ ہے بزداریں تک۔ بزداریں تک؟ جی ہاں۔ کیویں روڈ سکون دا ہے کہ؟ بس ارادہ، ہݙیاں تے ہݙیاں جوڑ جوڑ ݙکھݨ لڳ ڳئے۔ اچھا۔ اللہ خیر کرے، اللہ پاک پتہ نہیں کݙاں رحم کرے ساݙے حال تے۔ آمین، آمین۔ استاد جی کیا حال ہے؟ ایہ ڳالھ پچھدے ہیں۔ اوندے بعد تہاکوں ݙسوں چا، اتھاں ہن نالا، نالے تے اپݨا منہ شوں دھو کے فریش تھی ونڄو، ادھا گھنٹہ ساہی کڈھ گھنو، وت اڳوں سفر کر گھنا ہے۔ تاں اے تہاکوں ݙسیندے پئے ہیں جو اے وجہ ساکوں نہیں نظر آندی بھئی اساں 40 سال تھی ڳئے روزانہ سݨدے تختیاں لڳ لڳ کے بھئی روڈ بݨدا پئے۔ وجہ کیڑھی ہے؟ تاں اے پیارا شہر پہلا پہلا ساݙا گھرا شریف آ ڳئے تے وت اوندے بعد انشاءاللہ اڳلے شہراں دا اڳلے ہفتے تہاکوں وزٹ کرویسوں جو اڳلے شہر کیڑھے کیڑھے جاہ تک روڈ کلیئر ہے، وت اے ݙیکھ سڳدے وے، ایکوں اپݨی مرضی ہوسی۔